سلام كبرات تخطاتلتي لو ما عندك دقي متمليسكم اللخو أم بأركسنا ودعمتنا فاسيكا بحنس أخوينا بشكوت نسرحنا كم زنتري وندلهم بشكوت أزين طبقات طعمات جزيدة وسدا دقنا هبغل الزبالة بأبجزانا دلو جرنا مسارحتات فورما أو تينا هنسرحينا أزي قليلي كم ستري ودلهم بتفعل بسلست عينت بأبجزاي دلو جيرا أرضي سارحة كم زي أجيرا يريكم علىه نسختكم كعب بدلكم مالتي بقليل نجار بمنتاي كسرح جل خيبلك بدل الناس بيزا جرنا بدل لنا نايكل صجرنا خم زي أجرنا بحنس أخوي الناس سرح كنبرينا كرمي مجمرنا قلنا تسسكرايب تو قبلوه أم بعركس تمزرليني نجارات كم ستري ودلهم نخلن بحنس أجيرا قريبة لهم أنت خردان نايله نخلن كعب بحدا جرنا عند أتنا خاب حنس أخوينا كنسرحينا مالتي مجمرة أزياء باتر علاتني إذا باتر جو يقولون أنت اللي وها أتجو نقرفو مالتي أبزي أخا براون شكر لني شكر بزن اشتي فرق خبايا مالتي نقاو حا سلست نقاو حا قريبا لخو أبزي أخا بيكين باودر اشتي مالتي مفكوسي فانيليا طعم أنا نخجبرنا من تنقع وحخي جنو مالتي دحريخ أبزات رواد لهم جوك أني ألتني بدحريخ أحارج كأهم زات رواد لهم 4 خبايا حارج قريبا لهم مالتي إزي اتحاسباتنا موسادين بركم تخلق زي زبلو أنا تككم دريتنا مالتي كنكون نخيل كنوسخل نخيل حجي أبزاني موقعي تيشحني كان زيات رواد لهم جيرة قريبة نتا باتر كجبرة بدحريها نتا شكر كجبرة مالتي باترنا قدمنا كف رجاوت إنا يتوعدنا وين قون صرح ندهر حاسبنا خاني أو إنا يتحضرنا بدعم تمرات يوم مخنياتو مرة سلاد زحرك استخوني إذا حج أوت إيه وعيلة دحاني قرب كم زمخخيل الله مالتي كم زي جيرة نتن باتري أو أمس جبر كوان أتا شكري كاني أفتح لي أخ جبرة إيه كم زجرنا نقبره مالتي اتشكر مسؤا قدمنا نواقع مخنياتو كحقق على صبو غيرو دخم سلازي كونه دخم دحر كوين كوب زخانه صقامي بلون ازغن سلازي تطحن فري سلازخانه صبو غير من تخدخمنا كحقلنا مسؤا قدمنا نواقعنا مالتي خمستري ودلهم اقديمه مستا باتر غير اماشن كوقعه እንደገና ሐዋላ ቢድና ካኹን ጎብራን ኸሊና ብደለና ማለት ይጸገም ደሎ ይኮነን አዚ ቀልሊ ጥራይ እትባተር አውጪና የነጽናሕ ከም ዝበልኩኹም ማለት እዩ ከምዚ ትሪእዎ ደለኹም አማሽነ ገይረ የሃርመለኹ ስጋዕ ከምዚ ናብ ክሬም ገጹ ዝኸደለይ ጽቡቅ ገይረ ከሃርመየ እዚ ወልሓንቲ ግድን ኣይኮነን ማሽን ከድልዮ ካብዚ ተቐለስ ወልሓንቲ እንዲደ የለ ወልሓንቲ በቃ ቤትካ ዋላ ከምዚ ክስታይ ገይርካ በዚ ክስታይ ውቃዕ አቢልካ نتشكر كأدهم شكر تجبرنا خابيدنا تخين خاطر مرات مالتي من تقلط فيلك حقنا وها هدلنا نتسرح سي إيزي خون مالتي نعوقن حقوق نعوقن هرم أنت جزي خين وسد بيدنا تخينس كم زدهم تخانة مرات يخون مالتي بدحرين إشتي جو قبر الله خما مكاري اتباتر ندحر حالي واقن جو عيد ليني ندحر زي بلوغن نإشتي مالتي كم زماي ماي كيدعم نإشتي ጨው ንገብረላ ባዓቀና ማለት ይኸየብ ዝሕና ብዙሕ ኣይፎትኒ ኣብ ብሽኮት ጨው ንእሽተይ ጥራይ ኢና ንገብረላ ራይዋ ከምዚ ትሪእዎ ደለኹም ዳርጋ ተወቂዒ ደሎ ከምዚ ገይር ምስ ተወቃዕ ድማ ሕጂ እንቃቑሓና ከምዚ ኣጌርና ኸነእትወን ኢና እንቃቑሓና ከምዚ ኣጌር ኣነ ብሓንሳ እትዎ ኣለኹ ኣብ ማሽን ስለ ዝኾነ ንእሽተይ ናይ እንቃቑሖ ስባር ከኣትያትን ከምዚ ኣጌረ የውፅእ ኣለኹ በዛ ማንካ ገይረ ከምዛ ትሪእዋ ደለኹም ብዝኾነ ጥንቅቕ ንበል السبار كي أتوانا مالتي إذن قاقحو أنا أماشن سلازة هرمو دلوخو كله بحانسا جيري اتيلوه بيدنا نهرمو ندحركوين ناقن ببحادة جيرنا كاس جيرنا نهرمو كم زجيرنا مخنيات اتي حسابات ستردك مالو كله بحانسا ندحر ببن اشتاقي كوينس فخص بلا كان دقنا اتسرح غاني يسالت الكامالتي إذن ماشن سلازة خانة سيلو اتيلوه مالتي بدحريها فانيليا نجانا زاكل مالتي نشتي فانيليا غير لهم
ምክንያቱ እንቃቆሖ ብጣዕሚ ስለዚ ጨኑ ከምዚ ኢላ ምስተወቅዓለይ ኩለን ምስተዋሃሃዳለይ ከዓኒ እቲ ሓርጨይ ከምዚ ገይረ ይመልሰለኹ ማለት እዩ በብቁር መጀመርታ ፍርቀን እትየ ብድሕሪኡ ከዓ ፍርቀን ከምዚ ገይረ ይሓርመለኹ ኣዝዩ ቀሊል ብጣዕሚ ቀሊል በቃ ኣነ ብእውነት ብዘይከል ዓለም ነውድ ዓመት ከምዚ ገርና እንድሕር ሰሪሕናዮ ማራይ ደስ ትብለካ ጥዑም ወላ ባዕልካ ስለትሰርሕካ ኢኻ ዕግበት ስለድስማዓካ ማለት ትሽየጥ ሎምሲ ክንዲ ሎሙ ኮነ ይበዝሕ ብድኸትካዮ ማዕት ብሽኮትታት ብዙሕ ዓይነት እንዲ ደሎ ግን ባዕልካ ትገብሮ ኩሉ ግዜ ዕግበት ኣለዎ ማለት እዩ ሕጂ ከምዚ ኢላ ምስተሃረመትለይ እታ ሓርጨይ ንእሽተይ ከዓኒ ቤኪንግ ፓውደር ክስታይ ገይረላ ማለት እዩ ድሕሪኡ ከምዚ ኢላ ኣኺላትለይ ኣላ ረይዎ ወላ ትሕብሩ ክፅብቕ ወላ ብኢድካ ረይዎ ደይ ሒዘካ ስለትባተር ዘለዎ እቲ ክስታይ ኣይልምሉም ኣይ ዓፂቕ ፅቡቅ ገይረ ዓቆን ስለ ዝገበርኩሉ ከምዚ ኢሉ ተዋሂድለይ ኣሎ ከምዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ናብ ቅርፂ መውፃእ ኢና ክንከይድ ሸሓኒ እቲ ባዴላ ናይ ፎርኖ ቀሪበ ወረቐት ናይ ብሽኮት ከዓ ኣንፂፈሉ ኣለኹ ከምዚ ትሪእዎ ዘለኹም ብኢደይ ሕጂ ከምዚ ገይረ ከቢብ ገይረ ኖርማል በቃ ዝስ ኣነ ብእውነት ወላ ሓንቲ በቃ ክሰጥጥ ኣይትብል ገለይ ትብል ወላ ሓንቲ እንዲ ግዜ ደይወስድ ረይዎ ከምዚ ገይረ እንታ ካሜራ ከማን ክስታይ ኮይና ክንቆልዓ በዝርብሸኑላ እትወኑላ ኣነ ከዓ ክገብር ገለ እንዳበለ ካብቲ ካሜራ ክስታይ ክገብሮ ኢለ እታ ካሜራ ፍርቁ ቆሪፀ እምበር ረይዎ ከምዚ ጌርና ምሽ ብኢድና ኣኽብብ እንዳበልና ንኩለን ከምዚ ጌርና ነውድቐን በባዓቐና ማለት እዩ ፀቢቕና ከየግጀፍና ኣፀቢቕና ከዓ ከየንኣስና ማለት እዩ ከምዛ ትሪእዋ ዘለኹም ወደይካ ትሪእዎ ኣለኹም በዚ ኣትወኑለ በቃ ኣነ ከዓ ክገብር እየ እንዳበለ ምስራሕ እንዲኽእልእኒ ሶ ነዚ ተረዲእኹም እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ግበሩ ላይክ ግበሩ እቶም ሳብስክራይብ ገበርኩም ላይ እቶም ተተባብዑ እንደለኹም ኩሉ ግዜ ኻ ብጣዕሚ እየ ዘመስግነኩም ቴንኪዩ እቶም ዘይገበርኩም ከዓ ደጊመ ይዘኻኽረኩም ኣለኹ ብምርሳዕ ኢድኹም ሳብስክራይብ ግበሩ ወላ ሓንቲ ግዜ ኣይወስደልኩምኒ ድኽፈሎ የብሉን ደኻም የብሉን ስለዚ ጥዎቅ እንተቢልኩማ ንዓይ ሞራሊ ዝኾነኒ ከምዚ ምሻሎ ተተባቢዐ ደጊመ ንኽመፅእ ሞር ንኽሰርሕ ስለ ዝሕግዘኒ ከምዚ ኣጌርኩም ጥዎቅ ኣብልዎ ኣብለኩም ኣለኹ ኩሉ ግዜ እንድሕርና ንሕድሕድና ሳብስክራይብ እናገበርና ዓቢና ብጣዕሚ ፅቡቅ እዩ ኮሚኒቲና ህና ይዓቢ ተሓጋጊዝና መቸም እዚ ከም ዝበልኩም ኣነ ሓደ ዩቲዩበር እንድሕር ሳብስክራይብ ገይረሉስ ወላ ሓንቲ ድውዳእነ ነገር የለን ኦረድ እንድሕር ከፊተ የርእየሲ ላይክ ግብር ኣቢለ ሳብስክራይብ ወላ እንድሕር ዘይፈተኹሞ ኦኬ ወላ ዲስላይክ ግበርሉ ፀገም የለን ሳብስክራይብ ግን ጥዎቅ ኣብርዎ ማለት እዩ ድኾነ ርእይቶ نقفيتاكن هانا طريقتكم كاني كتصحفوا لي تقوليهم اب كومنت ወይ ከመሓይሽ ትግባው ወይ ከግበር ትግባው ማለት እዩ ከም ስትሪ ወደለኹም ወደይ በቃ ከመይ ይድቃለሰን ደለው ዋላ ንስ ኣነ خሰርሕ እንዳበለ በቃ እንዳተቃለስና ክልቴና አይና ሰርሕና ያ ሕጂ ከምዚያ ቅርጽ ረይዋ ከምዚያ ቅርጽ ገይረ ኣብደላታ ገይረ ጥወቅ ከብላየ ምክንያት ከም ዝበልኩኹም ወራ ሓንቲ ክሰጥጥ ኣይበልኩ كتصفح يبركو أخلق بإيدي أخبب بيلا ريوه نورمال كرسي إذا حجي ولا كمز مش ناي بكير بدحريقو مش دخانة صحفات قال دخانة أرض تليو ولا بناي بكير جرنا تقعد كانوا بلات نخل بس دلنا بك أبقى زاناسي دلنا قر مشالو تايك بلوك مي بك دخانة يكون مشالو خمزي كرس تعدلو صحفات دلو دخانة نقر ولا خمزي حنسات دلو جرنا نورمال تقعد تبينا بك أو أخلا تقرص توت أخبب بينا همزة جرنا تقطنا بلا easy بلو زوم قال easy أبقى أزياتري ولا خم ولا حنتي كستيبلا process بلا قلي بلا بقى سوق همزة جرنا بدلنا جرنا ولا بخرة دينا ولا بفاركيتا دينا ويز بكيرتات وي دخانة كم زناي دخانة مش الله قوم ماتات كم زناي كستي جرنا دخانة أرض دلو صحفة دلو وي دخانة أرض تدلو ناي كستي جرنا بتمع كورد صد عبيلنا ناي كرصي تلينا تصبق مالتي انت زي بناقن بدلنا جرنا كم زي جرنا هنسرحنا أنا حجي كل جزيس بدلك كاسبيز حجي ري وانقا وحوت صبا جالس قال تلي محس دارج الله أبجزه تحرج الله سلاز بدلك كاسبيز أجير كاسي كم يجير كابك
ሕጉስ ህይወት ቀሊል እንደገና ከምዚ ጽቡቕ ነገር ጥዑም ትበልዕ ማለት እዩ እንደገና ከምታ ዝበልኩም ባዕልኻ ዝሰርሕካኻ ብጣዕሚ ዕግበት ደላታ ከምዚ ውድ ኣመት ገለ ኣነ ከምዚ ገይረ ባዕለይ ክሰርሕ እየ ደስ ዝብለኒ ምሻሉ ክትገዝእ ከምዚ ዝበልኩም ንኽትገዝእ ገለሲ ወላ ሓንቲ ቀሊል ነገር እዩ ግን ከምዚ ጌርካ ንሕራብ ገዛኻ ሰሪሕካዮ ብጣዕሚ ደስ ዝብለካ እንደገና ጥዕና ደሎ ወይ ብዙሕ ሽኮር የብሉን እንታይ ኣትይዎ ስሪኡ ኣለኹ እቲ ትግዛእ ደሎ ግን ኦኬ ሓደ ግዜ ገዚእኻ ክትበልዕ ፀገም የብሉን ግን ከምዚ ውድ ኣመት ገለ ክንከሎስ ንዓድኻ ወላ ይምልስ ደብለካ ረይዎ ክፅብቕ ቅርፂ ወፂለይ ከምዚ ገይረ ንኩለን ከምኣ ገይረ ውፅአን ሕጂ ከዓ ናፍታ ካልአይቲ ሸሓንና ሰጊረ ኣለኹ ማለት እዩ ከምታ ኣቐዲመ ዝበልኩኹም ነታ ሸሓንና ከዓኒ ወረቐት ናይ ብሽኮቲ ኣንፅፋ ኣቢለ ኣለኹ ምእንቲ ከይሕዘለይ ከምታ ዝቐዳማ ገይረ ከዓኒ ከምዚኣ ገይረ ኣኽብብ የብሎ ኣለኹ ማለት እዩ እዚ እስከ ንዓድኻ ምሽ ንዓዲ መልሰካ ተዘክሮ ከምዚ ብድ ኣመት ገለ ኸውን ከሎ ምስ ትዳሎ ተብተብ ገለ ትብል ከምዚ ኢታት ተሰራርሕ ብሽኮቲ ዶ ዳቦ ቆሎ ዶ ገለ ከምኡ ኮይኑ ኣነ ይስማዓኒ በቃ ብድ ኣመትሲ ከምዚ ኣብዛ ዓደስ ዳርጋ ኩሉ ስቤዛ ገለ ስለ ዘሎስ ከምዚ ጌርካ ግን ፍሉይ ትገብሮ ምሽ ሕጂ ከምዚ ጌርና ንሕና ከዓ ኣብ ገዛና እዛ ስዋይ ኣቐዲመ ቅድሚ ውድ ኣመት ሰደልኩም ዘለኹ ርኢኹም ድማ ክትጥቀሙላ ወይ ክትጠቕመኩም ተስፋ ይገብር ኣይሆፕ ክትጥቀሙላ ከምዚ ዝበልኩም ወላ ሓንቲ ግዜ ትወስድኒ 10 ደቂቃ ገለ ትወስድ ኣነ ነቲ ቪድዮ ንኽርዳእኩም ኢለ ቀስ ኢለ ስለ ዝሰርሖ ዘለኹ ኤምበር ወላ ሓንቲ ግዜ ኣይትወስድኒ ሓፍ ክብለለይ ዶ ገለዶ ኢልካ ወላ ሓንቲ ግዜ ትወስደልካ ነገር ስለ ደየለ ከምዚ ጌርካ ኣኽቢብካ ጥራይ ፅቕፅቕጥ መባል ይብደለካ ማለት እዩ ትሪእዎ ኣለኹም ወደይካ ወላ ሓንቲ መፍራግ እንዲኣብየኒ ደሎ ምሳይ በቃ እዚኣ ናተያ ታለይ እንዳበለ በቃ ክልቴና ኢና ንቃለስ ደለና ኣነ ክደፍኦስ ክደፍኣኒ ከምዚ እንዳገበርና በቃ ሰሪሕና ያብለኩም ግን ብጣዕሚ ጽቡቕ ይርሓቅ ዘረባ እንጀጌርና ናተይ ጽቡቕ እንዳበልና ጽቡቕ ግዜ ይሕሊፍና anyway ደስ ይድብለካ ሓቂ ዘረባ ምስ ደቅኻ ከምዚ ኢልካ እንዳተደፋእኻ ክትሰርሕ ማራይ ደስ ዝብለካ ማለት እዩ ሕጂ ኸ ረይዋ ኣነ ኸሪኤኩም ኢለ በዚ ካልእ ቅርፂ በዚ ናይ እንቃቑሖ መውቅዕ ምሻሎ ብገይረ ጥዋቕ የብሎ ኣለኹ ረዮ ከምዚ ጌርና መሊስና ኸና ኣንጻሩ ናፍቲ ሓደ ጎኒ ኸ መሊስና ጥውቕ ከነብሎ ኢና ረዮ ከምዚያ ጌርካ ዋው ክፅብቕ ረዮ ኖርማል ምሽ ኢዚ ከምዚ ትስርሑ ኖርማል ግን ክፅብቕ ትቐርፂ ድወፅእ ረዮ ከምዚያ ጌረ ንኩሉ እንዳጠወቅኩ ብጣዕሚ ከም ዝበልኩም ከምዚ ክሰጥጥ ክቆርፅ ገለ ደይብላ ኣኽብብ ኣቢልካ ኢዚ ነገር ትሰርሕ ማለት እዩ ሓደ ግዜ ምሽ ከም ሰጢጥና በዝናይ ፒሳ ሰጢጥና እንዳቆረፅና ገለ ቅርፂ ነውፀይና ኩሉ ጽቡቕ እንዲ ዋላ ንሱ ጽቡቕ እንዲ ግን እዚ እንታይ እስከ ፈትየዮ ነቲ ስራሕሲ ኢዚ በቃ ምንጭት ኣቢልካ ዓቐን ይኣኽለኒ ዝበልካ ኣኽብብ ኣቢልካ ሲ ከምዚ ጌርካ ብደሎ ጌርካ ኣብ ገዛኻ መሳርሒ በቲ ደለና ኣብ ገዛና ንጥቀመሉ መዓልታዊ ህይወትናስ ጥውቕ ኣቢልናስ ክስታይ ንገብሮ ማለት እዩ ኣቐዲመ ክነግረኩም ከዓኒ ፎርኖይ ኣቐዲመ ወሊዐ ኣለኹ ከይነገርኩኹም ፀኒሐ ሶሪ ኣፀቢቓ ክትረስነልና ወሊዐ ኣለኹ እታ ፎርኖ ምክንያቱ ፎርኖ ኩሉ ግዜ ንፎርኖ ዳኣትረሲኑ እንተፀንሐ ብጣዕሚ ፅቡቕ እዩ ወሊዐ ኣለኹ ንኽትረስነለይ ብድሕሪኡ ነዘን ብሽኮቲ ን12 ደቂቕ ድኸውን ብታሕቲ ወሊዐ ከእትወን እየ ብላዕሊ ከዓ 2 ደቂቕ ማለት እዩ ኩሉ ምለን ክንደይ ኮይነን 15 ደቂቕ ኣብ 15 ደቂቕ በሲለን ክወፅአን ማለት እዩ ሕጂ ናፍታ ትቕፅል ከዓ ንኸይድ ኣለና ሳልሰይቲ ሸሓነ ማለት እዩ እዚኣ ከዓ ከምዚ ንቑመት ገይረ ከኽብበ ከምዚ ስፓጌቲ ዓይነት ንቑመት ገይረ ኣኽብብ ኣቢለ ንኩለን ምስ መናእኽዋን ብድሕሪኡ ከዓ ክትርእዩን ኢኹም ከምዚ ብፋርኬታ ገይረ ቅርፂ ከውፅእ መጀመርታ ግን ንኩለን ከምዚኣ እንዳገበርና በብዓቐና ነብላ ካባን ኣነ ኣይግደሰሉን ኣለኹ ዓቐናት ገሊዩ ዓብዩ ገሊዩ ንእሽተይ ምስ ወደይ ስለዝሰርሖ ደለኹ እሱ ንእሽተይ ገብሮ ኣነ ዓብዩ ገብሮ ሶኬ ግን ደገድስ ነገርሲ ኣይኮነን ዋና ነገር እቲ ቅርፂ ምባሊ ናይ ገዛ ስለ ዝኾነ ኸ ወላ ሓንቲ ክስታይ ኣይኮን ሳይዝ ማዕረግ ክኾነለይ ገለ ኢለ ብዙሕ ኣይግደሰሉን እየ ደለኹ ስለዚ ከምዚ ጌርና ኢንሻአላህ ብቕልል ዝበለ ቀሊል ነገር ክንደይ ከማን ካብ ዝበዝሕ ካልእ ዓይነት ጌርካ ከማን ተውፃኻ ኣነ ግን
بقلل دبل زين بسلست عينة رأيكم الله أزينا خافتينا يا مرة دستي لنا حق زرباكو تصون سلازخون كساب حج أيت عمنا ينا بزاق زادت عمسابيلن كلها كستيادلا سلاز نود عمتينا قن ريدي كيرنا يدلنا كم زي أجرنا السريحنا أبقو مانا وزيرنا أميتنا يلنا كم جيركم مثنستهم كاتوني ولا حانت أي بالاشوني تقام دلو يكونن سو كم زتري ودلهم كأني بفاركيتا بتنكل تقولنا مالتيو بقدميتن بدحريتن طوق عبيلنا رأيوا كتصبق انتاي مسز كم زفيكو قال أدم بوالعتنا هلنا نتحزر لزنبرنا عند كوين دستو معك أيضا انتاي مسل قد مرة دسيلنا رأيوا كتصبق بفاركيتا طوق عبيلك أزي تصبق أرصبك رأيوا قالي بتبقى زانا نتقاموا لمسارحيتات سي قليل نجار جرنا خمس جرنا بقى نسرة رأيوا نخلن دا زوركو نخلن كبت حيني مالتيو كم تزبالكوهم ولا حنت أي بالاشوني وي من البات اندحر بعد دهار تلينا هاني ولا فريجكم قبرا نخل ويابزحل الزحل دبل وبوتاكم قبرا نخل ولا حنت تقام دلو يكونن تراي بقبق خدنا لو سو أنا خمس زبالكوهم نودا أمتي ريدي جريد اللهو ولا حدا سبدت عاملن بيج أنا بقلان خنقركم عيكني خلا سبك هستاي كوينا بت دحر أمرخ عيبلعني الكايمين كايجن تقام دلو ويكونن سو كم زجيرنا نخلن كم زجيرنا أرتاو تينينا لنا رأيوا بدحري خمس زبالكوهم نخلن كأتواني عب 15 دقيقة أبسيلة خمال سنة اتحنت شحاني كوا حق زربا بالعلا أي ولا أخوان كفتنا إلي كم زي بتحت تراي 10 تخلت دقيقة دي 10 3 دقيقة أبسيلة يا قرب نايل عنها تعدوي لا انتي انجن بالعلن بتحتنا أبسيلة انت انكلت شحانة مالتيو جن مبسال كل بس يلقن تي تعدوي لا اتي اي حيلة مالتيو كلتين كتصبقات ندعي كلتين كفلينا كالكم كلتين فتيين استخاتكم كعين يدس لكم تقيح زبالة دس لكم ويس تعدوا زبالة رأي وزارتي رأي وقت صبا واو بقليل نجار بقى دس يبلك سو أما جارشتا خمزات ريواد لهم نعسرت 5 دقائق زنقيح زبالة أبسيلة أوزينا لخ رأي وقت صبا بتاعم بقى دس يبلك قيحي لبسليلو وتسيلي هالو زين كاتن كاليتو مالتيو كم زات ريواد لهم بسليل لي ريوا تقرصو مرة دس يبلكا اتاسال زيتخا ازي مالتيو بالعلي اي ولا خلان تصعدو يلاقن ولا زياد صبطنا ولا انا فتي يالخو كلتين فتيين اندي ايدن انا قناي مرتكن اسكري ونسخاتكم كاين تصبق اتنقيح زبلا تصبعاتن تصعدو زبلا مالتيو رأيوان كلن بسيلنا لي بتصبق بسيلنا لي ازي اني مسلانا يلو ما انت استرئي واو نقدم بولو بجاكم بشمي كم زي غيركم نو دعمت صريحكم قرصبكم غيركم انجي كبروا هيوتكم بقلل دبله هيوتنا انجي نكبرو اسبي زي وسد زي وسد نورمال مالتي سو ناي لما انت تحستي ازي يمثل فتيكم ما تكونوا خاطس قبل اب قصالي بخال تحستو يرخبنا بليز لايك سبسكرايب شير እንዳገበርኩም አታባብዑኒ دقيمة بحدش تحستو كابز بزبالة تحستو من تخملسكم متبعكم يفليني باي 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 برق ناخذ لكم فتون عنا زخونا ودعمت محقوسينا مقصنينا يمتقلنا أملخ بسلامنا برهانة تنسائي بزحنا باي باي زرباب زحلكم باي